42-. ئودغۇرمىش ئۆگدۈلمىشكە دۇنيانىڭ ئەيىبلىرىنى سۆزلەيدۇ. ئودغۇرمىش جاۋاب بېرىپ دېدى: مەن سۆزۈڭنى ئاڭلىدىم، ئەمدى مېنىڭ سۆزۈمنى ئاڭلا. بۇ دۇنيا ئۆزىنى ساڭا بەكمۇ يېقىملىق كۆرسىتىپتۇ. ھەممە ئەيىبلىرى ساڭا پەزىلەت بوپ كۆرۈنۈپتۇ. ساڭا ھەيران بولمايمەن، مەسەلدە باركى، قايسى نەرسە سۆيۈملۈك بولسا، ئەيىبى كۆرۈنمەيدۇ. دۇنيا ئۆزىنى سۆيدۈرگىنى ئۈچۈن ئۇنىڭ كۆپ ئەيىبلىرى ساڭا پەزىلەت بولۇپ كۆرۈنگەن، ئەي ئەلنىڭ چوڭى. سۆيگەن كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. سۆيگۈچىگە سۆيگىنىنىڭ ئەيىبلىرى چوڭ پەزىلەتتۇر. سۆيگەنلىكنىڭ نىشانىسى شۇكى، سۆيگىنىنىڭ ئەيىبى پەزىلەت بولىدۇ، ئەي شۆھرەتلىك. سېنىڭ دۇنيانى سۆيگەنلىكىڭنىڭ ئالامىتى ئەنە شۇدۇر. ئۇنىڭ نۇرغۇن ئەيىبلىرىنى كۆڭلۈڭ پەزىلەت دەپ قوبۇل قىلدى. ماڭا بۇ دۇنيانىڭ نېمىسىنى ماختايسەن؟ ئۇنىڭ ئەيىبىنى مەن ساڭا ئېيتىپ بېرەي. ئادەم ئەلەيھىسسالام گۇناھ قىلغاندا، خۇدا ئۇنى ئازابلىدى. قادىر ئىگەم بۇ دۇنيانى ئۇنىڭغا زىندان قىلدى. زىنداندا نېمىنى ئارزۇ قىلىسەن، نېمىنى تىلەيسەن؟ تىلەك، بەخت، نىجات جەننەت ئىچىدە بولىدۇ. قارا، ئادەم جەننەتتە بۇغداي يېۋىدى. بۇ دۇنيا ئۇنىڭغا تازىلىنىش ئۆيى قىلىندى. خۇدانىڭ يامان كۆرگىنى شەيتاننىڭ ياخشى كۆرگىنىدۇر. خۇدا قوغلىغاننى شەيتان تېخىمۇ ياخشى كۆرىدۇ. خۇدا خالىغان بىر بەندىسىنى تاللىسا، ئۇنىڭغا دۇنيا بەرمەيدۇ، يولىنى پاك قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيانىڭ بەختى ياخشى ئەمەس. ئۇ خۇدادىن يىراقلاشتۇرىدىغان دىن ئاپىتىدۇر. خۇدامەن دەپ مەغرۇرلانغۇچى كىشى دۇنياغا ھاكىم بولۇشنى خالىدى ۋە ئىت قاتارىدا سانالدى. كىشى بېيىسا، خەلقنىڭ ئۈستىگە چىقىۋالىدۇ. كەمبەغەل ياشىسا، كەمتەر، مۇلايىم بولىدۇ. قارا، ئادەم يالىڭاچ تۇغۇلغان، ئۇ يالىڭاچ كېتىدۇ. دۇنيا توپلاشنىڭ نېمە ھاجىتى، ئۇ يەنە قالىدۇ. نېمىگە ئالدىنىسەن، ئەي ئۆلگۈچى؟ سەن ئىككى كۈنلۈك قونغۇچى ئەمەسمۇ؟ بىلىسەن، تىرىكلىك ئۆلۈمگە تۇتىشىدۇ. تەييار تۇرغان ئۆلۈم ۋاقىت سائەتنىلا كۈتىدۇ. دۇنيا ئىشىك ئاچتى، يەنە بىر ئىشىك، ئۆلۈم ئىشىكى ئېچىلىدۇ. ھەممە خەلق ئۇنىڭغا كىرىدۇ. سەن ئىككى كۈنلۈك خۇشاللىقىڭ ئۈچۈن ئۆزۈڭنى زورمۇزور ئوتقا تاشلىما. بىۋاپا دۇنيا تۇراقسىزدۇر، بەخت چۆگىلەپ تۇرىدۇ. نېمە بەرگەن بولسا، ئۇنى يەنە قايتۇرۇۋالىدۇ. كىشىلەرنى قۇل ياكى بەگ دەپ ئايرىمايدۇ. ياخشى-ياماننى، ياۋۇزنى تاللىمايدۇ. قارا، بىرىنى بەگ قىلدى-يۇ، يەنە بىر بەگنى چاقىرىپ، ئۇنىڭ ئورنىغا دەسسىتىش كويىدا بولىدۇ. دىققەت قىلساڭ، دۇنيا كۆلەڭگىگە ئوخشايدۇ. ئىزىدىن ماڭساڭ قاچىدۇ، قاچساڭ ئىزىڭغا چۈشىدۇ. قاراپ باق. بۇ سۆز شۇنىڭغا تەقلىد قىلىپ ئېيتىلغان. بۇنىڭ مەنىسىنى چۈشەن، ئەي كۆڭلى تۈز. كىم دۇنيانىڭ ئىزىغا چۈشسە، بۇ دۇنيا قاچىدۇ. ئەگەر ئۇنىڭدىن قاچساڭ، سېنى قوغلايدۇ. بۇ دۇنيانىڭ مېلى دىنغا ئۆچمەنلىك قىلىدۇ. نەزەر سالساڭ، مال-دۇنيا يەنە دىننى يالماپ يۇتىدۇ. بۇ دۇنيا ياسىنىپ ئۆزىنى كۆرسىتىدۇ. ياسانچۇق نازىنىن كېلىندەك كۆڭۈلنى ھاياجانلاندۇرىدۇ. ئۇنىڭغا كۆڭۈل بەرسەڭ، خۇنۈك بىر قېرىغا ئايلىنىدۇ. ھەر كۈنى ياقاڭدىن تۇتىدۇ، سېنى دائىم ئاۋارە قىلىدۇ. يەنە قىلىقلىرى تۇراقسىز، قىلمىشى بىۋاپا. بېگى بىلەن تولۇق 3 ئايمۇ تۇرمايدۇ. كىمدىكىم ئۇنىڭغا كۆڭۈل باغلىسا، ھاياتىنى بىھۇدە سەرپ قىلغان بولىدۇ. تىرىكلىكنىڭ ھەر بىر كۈنى بەكمۇ قىممەتلىكتۇر. بۇنى بىھۇدە ئىشلارغا سەرپ قىلسا بولمايدۇ. قارا، تىرىكلىك كۆپ ياخشىلىقلار ئۈچۈن دەسمايىدۇر. ئۇنى سەن بىھۇدە ئىسراپ قىلما، ئەي دانا. بۇ دۇنيانىڭ نەرسىسى ئۈچ نەرسىدىن باشقا ئەمەس. ئۇ يا ھالال، يا مەكرۇھ، ياكى ھارامدۇر. ھالالغا ھېساب، ھارام ئۈچۈن ئازاب بار. ئەگەر شۈبھىلىك مەكرۇھ بولسا، ئۇنىڭدىن چوقۇم ساقلان. دۇنيا كىمنى سۆيدۈرسە، ئۇنى ئاخىر قوغلايدۇ. ھالاۋەت بىلەن خۇشال قىلسا، يەنە تېز يۈز ئۆرۈيدۇ. شادلىق بىلەن پەرۋىش قىلىپ، راسا سەمرىتىدۇ. غەم-قايغۇ بىلەن يەنە جۈدىتىدۇ. شادلىقىڭغا نەزەر سالساڭ، ئاخىرى غەم-قايغۇدۇر. غەم بىلەن ياشىسا، ئاخىرى شادلىق بولىدۇ. بۇ دۇنيانىڭ ئۈستى نېمەت بولسا، تېگى مۇشەققەتتۇر. بېشى مۇشەققەت بولسا، ئاخىرى نېمەت مەئىشەتتۇر. تەقۋادار سەگەك كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. يىراق تۇر، بۇ دۇنيا ساڭا كۈلپەت يەتكۈزىدۇ. قارا، سېنىڭ بايلىقىڭ گادايلىقتۇر. ساڭا قارىغاندا كىم گاداي بولسا، شۇ بايدۇر. سېنى كىم يېگەن بولسا، سەنمۇ ئاخىرى ئۇنىڭ گۆشىنى يەيسەن. قارا يەر قېتىغا كىرگەندە ئۆچۈڭنى ئالىسەن. بۇ ياسىغانلىرىڭ بۇزۇلغۇسى، توپلىغان مال-دۇنيالىرىڭ چېچىلغۇسى. بۇ دۇنيا تېز ئۆتۈپ كېتىدىغان بىر پەيتتۇر. ئۇ دۇنيا تېز كېلىدۇ، بەك سەگەك بول. كېتىدىغىنى كېتىۋېرىدۇ، ھەر كۈنى سەندىن يىراقلىشىدۇ. كېلىدىغىنى كېلىۋېرىدۇ، ھامان ساڭا يېقىنلىشىدۇ. كېتىدىغانلارغا بىلىملىك كىشى كۆڭۈل بەرمەيدۇ. ئىدراكلىق، ئېغىر-بېسىق كىشى كېلىدىغانغا تەييارلىنىدۇ. ئۆلۈمنى بىلىدىغان كىشى ئۆزىگە تەمەننا قويمايدۇ. ئۆلۈمنى كۆرگەن كىشى ئۆزىنى ئۇزۇن ۋاقىت ئالدىمايدۇ. يولۇچى كىشى يولدا ئۆي ياسىمايدۇ. كۆچىدىغان كىشى نەرسىلىرىنى ئۆيدە قالدۇرمايدۇ. مېھمانسەن، بۇ دۇنيا ساڭا بىر قونالغۇدۇر. قونالغۇدا ئۇزاق ۋاقىت تۇرىمەن دەپ ئويلىما. بۇ دۇنيانىڭ نەرسىلىرى زادى ياخشى ئەمەس. ئۇ كىمدە بولسا خۇي-پەيلىنى ئۆزگەرتىۋېتىدۇ. دەرۋىشلەر مال-مۈلكىنى بەدەل قىلدى. زاھىدلار بۇ دۇنيانىڭ تۈپ ئاساسىنى بىلىپ تاشلاپ كەتتى. بۇ دۇنيا ساڭا كۆرۈنمەيدىغان تۇزاقتۇر. بۇ دۇنيانىڭ ماللىرى مىڭ يەرگە چېچىلغان. ئادەم غاپىل ۋە ناھايىتى ئاچكۆز كېلىدۇ. مۇنداقتا ئادەم تورغا چۈشمەي قالامدۇ؟ بۇ دۇنيا ئىشلىرىدىن ئېھتىيات قىلىپ ئۆتكەن تەقۋادار كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. توزاقچى ئۆزى كۆرۈنمەي يېمىنى كۆرسىتىدۇ. ياسانچۇق كېلىندەك جىلۋە قىلىپ كۆڭۈلنى تارتىدۇ. ئاچكۆز، تاقەتسىز ۋە غاپىل بولساڭ، يەمنى تېتىپ باقىسەن-دە، ئايىغىڭدىن ئېلىنىسەن. پۈتۈن دۇنيا نازۇنېمەتلىرى بىلەن جەملەنسە، ھالاۋەت بىلەن 1000 يىل بەختلىك ياشىسا، نېمە پايدىسى بار؟ ئاخىرى قارا يەر قوينىغا كىرىدۇ، ئۇنىڭ ھۇجرىسى قارا يەرنىڭ تېگى بولىدۇ. ئۆتكۈزگەن ھاياتىڭ ساڭا بىر چۈش بوپ قالىدۇ. نېمە قىلغان بولساڭ، شۇنىڭغا يارىشا جاۋاب ئالىسەن. ئۇ چاغدا ئۆكۈنسەڭ، ئۆكۈنۈشلىرىڭدىن پايدا يوق. نېمە قىلغان بولساڭ، يىل، ئاي، كۈنلەر گۇۋاھ. دۇنيانىڭ لەززىتى مۇنۇ ئۈچ نەرسىدۇركى، ئۈچىلىسىنىڭ لەززىتى بىر-بىرىگە باراۋەر. قارا، بۇ ئۈچىنىڭ بىرى يېمەك-ئىچمەكتۇر. يەنە بىرى ئېرىنى خۇشال قىلىدىغان خوتۇندۇر. ئۈچىنچىسى سالامەت ياشاش. ئۇ ئۈچىنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى مۇشۇدۇر. بۇ ئۈچ نەرسىنىڭ شادلىقى، لەززىتى كۆپتۇر. بۇنىڭدىن باشقىلىرى ئۈچ نەرسىگە يەتمەيدۇ، ئەي ئەل چوڭى. ئەي قېرىنداش، لەززەتنىڭ بىرى يېمەك-ئىچمەكتۇر. بۇنىڭغا جاۋابەن ياندۇرۇش ياماندۇر، ئەي ئاداش. ئۇنىڭ لەززىتى پەقەت ئۈچ ئىلىك گالدىلا بىلىنىدۇ. ئۇنىڭدىن نېرى بارسا، قارنىڭنى تولدۇرىدۇ. ئەگەر ئاش سىڭمىسە، مىجەز تەبىئەتنى بۇزىدۇ. تەبىئەت بۇزۇلسا، كىشى ئاغرىپ قالىدۇ. كېسەل ئالدى بىلەن كىشىنى ئۆلۈمگە تۇتۇپ بەرگۈچىدۇر. ئۆلۈمدە لەززەت يوق، ئەي سالامەت كىشى. يەنە بىر لەززەت خوتۇن لەززىتىدۇر. ئۇنىڭغا جاۋابەن سوغۇق سۇدا يۇيۇنماققا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن قالسا، قارا، ئوغۇل-قىز لەززىتى بولۇپ، ئوغۇل-قىزنىڭ يۈكىنى كۆتۈرمەك مۇشەققەتتۇر. بۇ بېيىتنى ئېيتقۇچى نېمە دەيدۇ، ئاڭلا. خوتۇن ۋە ئوغۇل-قىز كىشىنىڭ كۈچىنى يوقىتىدۇ. ئايال بىلەن ھەمسۆھبەت بولماق بەك لەززەتلىك ئىشتۇر. لېكىن بۇنىڭغا جاۋابەن سوغۇق سۇدا يۇيۇنۇش قىيىن. لەززەت بار يەردە تەمسىزلىكمۇ بولىدۇ. تاتلىق بار يەرنىڭ ئاخىرىدا ئاچچىقمۇ بولىدۇ. ئەگەر ياشاشنىڭ لەززىتى شۇ بولىدىغان بولسا، بۇ دۇنيا لەززەتسىزدۇر ۋە مۇشەققەت چېكىش يولىدۇر. بۇ لەززەتلىك ۋە تاتلىق تىرىكلىك كۈنۈمنى ئاچچىق ئۆلۈم ئاخىرى لەززەتسىز قىلىدۇ. دۇنيانىڭ پۈتۈن لەززىتى ئاشۇ ئۈچ نەرسىدۇركى، بۇنىڭ جاۋابىنى ئاڭلىدىڭ، ئەي خۇشپېئىل. بۇ دۇنيا بىر دۈشمەن، جانۇ تەنمۇ بىر دۈشمەن. بۇ ئىككى دۈشمەننىڭ تۇزىقى ھامان قۇرۇقلۇق. ئۈچىنچى دۈشمەن دىن ئوغرىسى شەيتاندۇر. تەڭرىم بۇلارنىڭ يامانلىقىدىن ساقلىسۇن. بۇلارنىڭ ئىچىدە ئەڭ ياۋۇز دۈشمەن جانۇ تەن بولۇپ، ئۇنىڭدىن كۆپ ماجىرا پەيدا بولىدۇ. خۇدانىڭ نامى ئاتالسا، شەيتان قاچىدۇ. دۇنيانى تاشلىۋەتسەڭ، ئۇ سەندىن يىراقلىشىدۇ. لېكىن جانۇ تەننى قانداقمۇ قاچۇرغىلى بولىدۇ؟ ئەگەر كىم ئۆلسە، ئۇ قۇتۇلالايدۇ. بىلىملىك دانا ياخشى ئېيتقان ئىدى. بىلىملىك دانالارنىڭ سۆزىنى ئاڭلاش كېرەك. جانۇ تەن مېنى موھتاجلىق، قىيىنچىلىققا سالىدۇ. بەزىدە كۈلدۈرىدۇ-يۇ، بەزىدە يىغلىتىدۇ. ئۇنىڭ تەلىپىگە ئەگىشىپ دۇنيانى كېزىمەن. بەزىدە ئاچ قالىمەن، بەزىدە توق يۈرىمەن. بىر ئارزۇسىنى قاندۇرسا، يەنە بىرىنى خالايدۇ. يەنە بىرىگىمۇ يەتكەندە، كىشىگە تامامەن ھۆكۈمران بولۇۋالىدۇ. كىشى بۇ جانۇ تەننى يېڭىپ، ئۇنى باسالمايدۇ. ئەي مېھرىبان ئىگەم، ئۇنى ئۆزۈڭ باسقايسەن. بۇ جانۇ تەن ياۋۇز ھىيلىگەردۇركى، سېمىز تۇتساڭ، تېخىمۇ ياۋۇزلىشىپ كېتىدۇ. قارا، توزۇن ئات سەمرىسە قۇترايدۇ، شاش بولىدۇ. ئىگىسىنى يەرگە ئېتىپ، ئۇنىڭدىن قاچىدۇ. نەزەر سالساڭ، جانۇ تەن ئوۋچى ئىتقا ئوخشايدۇ. سەمرىسە ئىگىسىنىڭ ھەققىنى ئۇنتۇيدۇ. قارنى تويسا، ئوۋغا يۈگۈرمەيدىغان بولىدۇ. ئىگىسىنىڭ خالىغىنىچە ھەرىكەت قىلمايدۇ. جانۇ تەننى كىچىك بالىغا تەقلىد قىلغۇلۇق. قورسىقى تويسا، يۈگرەپ تەڭتۇشلىرىنى ئىزدەيدۇ. قورساق تويسا، جانۇ تەن ھورۇنلىشىدۇ. ئۇنىڭ تىلىگەن تىلىكىنى بەرمەسلىك كېرەك. تىرىكلىكنىڭ بار-يوقى ئۈچ كۈنلۈكتۇر. ئۇنىڭ نېرىسى بىر نەچچە كېچىلىك شېرىن چۈشتۇر. بۇ ئۈچ كۈننىڭ بىرى ئەتە، بىرى ئۆتكەن كۈن. بۈگۈنكى تىرىكلىك ئەتىگە ئۇلىشارمۇ؟ ئۇنىڭدىن نېرىقى تىرىكلىكنى ھەرقانچە بولسىمۇ تىرىكلىك ھېسابلىما، سۆزنى ئېچىپ ئېيتتىم. خوتۇن بىلەن ھەمسۆھبەت بولۇش ئەرنىڭ ھەۋەس ئوتىنى بىرەر سائەت ئۆچۈرۈش ئۈچۈندۇر. بۇ ئوتنى قانداق ئۆچۈرسە ئۆچىدۇ. كېرەك بولسا چىرايلىق ياكى سەتنى قۇچاقلىسا بولىدۇ. گال لەززىتىنىڭ ھەممىسى قورساق تويغۇزۇش ئۈچۈندۇر. قورساق تويسىلا، ئارتۇق پايدىنى تاشلاش كېرەك. قورساق تويغاندا ئارپا بىلەن ھالۋا بەرىبىر. ھەممىسى ئېشىپ قالىدۇ، كىرىدىغان يولىمۇ توشۇپ قالىدۇ. شېكەر، ھالۋا يېگەن ياكى ئارپا يېگەنمۇ تويۇپ ياتسا، ئەتىسى يەنە ئاچ قوپىدۇ. كەمبەغەل بولسىمۇ، مال-دۇنياغا كۆز-كۆڭلى باي، تەقۋادار كەمبەغەل نېمە دەيدۇ، ئاڭلا. سەن دۇنيانىڭ شېكەر نېمەتلىرىنى يېدىڭ. مەن كېپەك تېرىق يېدىم. ئۆزۈم قانائەت قىلدىم. ئىككىمىز تەڭ تويۇپ كېچىسى ياتتۇق. شۇ كۈننىڭ سائىتى ئۆتۈۋەردى. دۇنيانى قانچە توپلىساڭمۇ ئۆزۈڭ ئۆلىسەن. ساڭا ئىككىلا بۆز تېگىشلىك بولىدۇ، خالاس. كەمبەغەلمۇ، بايمۇ ھەر ئىككىسى ئۆلگەندىن كېيىن، قارا يەر قېتىدا يەنە باراۋەر بولىدۇ. ئىككى كۈنلا داۋاملىشىدىغان ھالاۋەتنى دەپ ھاياتقا ئېرىشمەككە نېمانچە ئىنتىلىسەن؟ سەن دۇنيا توپلاشقا زوقلىنىسەن. ئۆلۈم بولسا سېنى تۇتقىلى زوقلىنىدۇ. ھاياتلىق ئۆتۈپ كېتىدۇ، ھەر كۈنى سەندىن يىراقلىشىدۇ. قارا، بۇ ياۋۇز ئۆلۈم ئۇلۇڭنى كولايدۇ. قارا، ھايات ياشىغانلار شۈبھىسىز ئۆلىدۇ. قايسى كۈنى ئۆلىدىغانلىقىنى بىلىدىغانلار يوق. ئادەم كىچىك ۋاقتىدا ساقال چىقىشىنى كۈتىدۇ. ساقال چىقسا، ئاقىرىشنى كۈتىدۇ. ساقىلىڭ ئاقارسا، ئۆلۈم كەلگىنى شۇ. ئۆلۈمگە ئوقمۇ، قورالمۇ ئارا تۇرالمايدۇ. قاراپ تۇرۇپ ئۆزۈڭنى زورمۇ زور ئوتتا كۆيدۈرمە. بۇ دۇنيا ئۈچۈن ئۆزۈڭنى ئوتقا ئاتما. قارا، بۇ دۇنيانىڭ نەرسىلىرى شور سۇغا ئوخشايدۇ. قانچە ئىچسىمۇ قانمايدۇ، تامىقى نەم بولمايدۇ. ئىنسان ئۆزى قۇرۇق قۇمغا ئوخشاشتۇر. دەريا كىرسىمۇ ئۇنىڭ ئاچ كۆزى تويمايدۇ. بۇ دۇنيا خۇددى سەراپتەك كۆز ئالدىڭدا كۆرۈنىدۇ. ئۇنىڭغا قانچە ئەگەشسەڭ، شۇنچە قاچىدۇ. جان-تەننىڭ ئارزۇسىنى ھەيدىگەن كىشى ئىبادەتكە بېرىلىدۇ. كۆرۈنمەيدىغان دۈشمەنگە پۇرسەت بەرمەيدۇ. جان تەنگە يول قويما، بويۇن ئەگمە. ئۇنىڭ شادلىقى، قايغۇ ئارزۇلىرى ئويۇندۇر. ئۆتكەن ھايات قايتىپ كەلمەس بولۇپ كېتىدۇ. ئۇنىڭ قالغىنى قانچىلىك، ئۇمۇ نامەلۇم. ئېرىشكەن كۈنلىرىڭنىڭ بارىنى بىھۇدە ئۆتكۈزمە. ئۆلۈمگە تەييارلان، ئالدىراپ ئىبادەت قىل. ئويغانغان ۋە بارلىق ناپاكلىقتىن تازىلانغان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. ئۆتىدىغان بۈگۈنكى تۈنۈڭنى ئۆتكۈزدۈڭ. كەلگۈسى كۈنۈڭ مۇشۇنداق ئۆتەرمۇ، بۇ شۈبھىلىك. ئۆتكەن كۈنۈڭ بىلەن كەلگۈسى كۈنۈڭنىڭ ئارىلىقى بىر قونالغۇدۇر. شۇنچىلىك تىرىكلىك ئۈچۈن ئارتۇق داۋراڭ قىلما. خېلى بولدى، بۇ يەردە تىرىكچىلىك قىلدىم، زامانلارنى ئۆتكۈزۈپ، نەپسىمنىڭ پۇتىنى سۇندۇردۇم. بۈگۈن مېنى شەھەر-كەنتكە چاقىرىۋاتىسەن. نەپسىم مېنى ئىگىلىسە، قۇتۇلدۇرغۇچى قېنى؟ جانۇ تەن دۈشمەن بولغاندىمۇ تازا دۈشمەندۇر. ھەممە يەرگە توزاق قاپقانلىرى كەڭ يېيىلغان. ئۇنىڭ مەيلىگە قويۇپ بەرمە. چىڭ تۇر، ئۆزۈڭنى تۇتۇۋال. ئەقىللىق كىشى جان تېنىگە نېسىۋە بەرمەيدۇ. ئۆزىنى تۇتقان، ھاۋايى ھەۋەس بوينىنى يەنچىپ، ئۆزىنى باسالىغان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. جان تېنىڭگە قۇل بولما، ئەي بىلىمى ئۇلۇغ. جان تەنگە قۇل بولساڭ، دىنىڭنى قۇربان قىلىشنى تەلەپ قىلىدۇ. ھەممە ئىشنى ھاۋايى ھەۋەسكە ئەگىشىپ قىلغان كىشىنى بىلىملىك دېيىشكە بولمايدۇ. ئەي يۈرەكلىك كىشى، جان تەننىڭ قۇلى بوپ قالغان ئەرنى ئەقىللىق دېيىشكە بولمايدۇ. جان تېنىگە دائىم نېسىۋە بېرىدىغان بولسا، ئۇ ئېنىق بىلىمسىز كىشى بولىدۇ. ئەي قېرىنداش، ئىدراكسىز كىشىلەر شۇنداق كىشىلەركى، ئۇلار ھاۋايى ھەۋەسكە باش قويىدۇ. بۇ دۇنيا ئەنە شۇنداق بولىدۇ. ھەممە نۇقسانلىرىنى سۆزلەپ بەردىم. ئۆزۈڭ ئويلاپ چۈشىنىۋال.